ها معشوق ڏيا لال هي جيڪو رات جو توهان ويندا آهيو چوريء تي ها. تون جاچوسي ڪندو هئين يا پرائي مال ڪڍندو هئين؟ جاچوسي ته هي آ پوک ٽٽينداسي ها. ته جنهن جي هيء ٽٽيندس وڏي نه ٽٽي ننڍي ٽٽيندس. ها. ٻه مينهون ويون. ها. پوء آني پاسي تي وٺ مينهون ويون. ها. ها. معنيٰ تون جاچوسي ڪندو هئين؟ ها. اهو ڪيئن ڀلا ڪيئن ليئا پائيندو؟ جاچوسي ڏينهن جو. مثال طور اها دري در آ ڪيئن ويندو هئين وڃ؟ در مان جي پاڻي هڻندو هئين. ها. هي در آ نه. ها. هي در مان جي ڪاٽي. ها. ۽ ليئا ليئا ڪيئن پائيندي ڀت تي؟ ها. ۽ مثال طور ڪير ڏسي وجهي توهان کي ته پوء؟ ڀڄي ويندؤ؟ رات جو ڪهڙي ٽيم تي ويندا هئو؟ ها. بڙيا. توکي ڪليشن هوندي آ ڪهاڙي هوندي اٿئي يا ڏنڊو هوندو اٿئي؟ ها. بندوق به ڪهاڙي هئي؟ ها. ها. پوء توکي ڀلا حصو گهڻو ڏين ان ۾؟ اڍائي هزار. اڍائي هزار؟ ڇهه هزار، ست هزار. مينهن موٽي پئي ته پوء نه ڏيندا وري وئي ته ڏهه هزار، 20 هزار. بس ڏهه 20 هزار هي لکن جي مال تي ڪل اهو؟ ها. ها. جو جو پاڙو به ويو. ها. ها. ڪيئن معنيٰ هفتي ۾ هڪ ٻه ڪندو هئين يا روز چوري ڪندو روز هئين؟ روز. روز؟ رات خالي ناهي. رات خالي ناهي. معنيٰ جاچوسي به ڪريندو. ها. وڏي. ها. ڀلا مينهون ڪڍندا هئو يا پاڏا باڏا يا موٽر سائيڪلون؟ ها سائين مينهون آيون پاڏا آيا وڇيون آيون چيٽ. ڀلا ڪاريون موٽر سائيڪل اهي؟ نه نه. اهي نه؟ اهي نه اهي وڏو ڪم آهي. معنيٰ رڳو مال. مال. پوء هي پيرو جو ماڻهو پويان کڻي چنو اهو ڪيئن؟ ڊومپ ڊومپ ووٽ جڏهن ويو پيرو ئي بند. ڊوم تي کڻي وڃو؟ ها. ها سڌو پاٿاري تي. نه نه پاٿاري ڇڏي ڪراچي. ڪراچي؟ ڪسجي وڃي بس. وڙيا معنيٰ ڪم پڪو ٿو ڪرين. ها ڇا ڇا ها بدنام نه ڪيائين. نه تون هيڏو وڏو ڌاڙيل آن ته معنيٰ ڪجهه ته ميڊيا تي ماڻهن کي خبر پئي نه ته هي هيڏيون چوريون ڪري ٿو هيڏي جاچوسي ڪري ٿو ها نه. ٻڌ ٻڌ هاڻي هي وڊيو تنهنجو ڀرجي ويو ته اهي سڌو مان ڏيندومانء ٿاڻي تي هاڻي تنهنجي خبر پوندي ته تو گهڻيون چوريون ڪيون آهن هاڻي سڀ خبر پوندئي پٽ. ها. نه اهو تون ڀلي ڏي ائين نه ٿو چوان تون اهي فون ڪئي تلاٽ هت ميٽ ۾ ڦٿي ٻڌاء ائين چئيس. ڇا ٻڌائين؟ تون چئيس هن چاچو چي ته مان هتي آهيان تلاٽ ۾ ٻڌاء ها چا نه. ها ها چئو روهڙي مان ريوڙيون وٺي اچان. روهڙي مان ميون وٺي آيو ته. ميون وٺي آيو. نه نه اهو ٻڌاء چئو روهڙي مان ريوڙيون وٺي اچان. روهڙي مان ميون وٺي آيو ته. نه روهڙي مان ريوڙيون وٺي اچان چئو. روهڙي مان ميون وٺي آيو ته. ميون وٺي هل ٻڌ ٻڌ چئو اسپتال. چئو ضامن. ها. چئو آء لو يو. آء لو يو. آء لو يو. هل صحيح آ هاڻي رات ڪاٿي ارادو آ چوريء جو؟ ڪاٿي به هت ۾ يا ڪاٿي به. هت ۾ يا ڪاٿي به. ها. پروگرام پڪو آ؟ ها. ها ڪائين بجي نڪرندؤ؟ سانجهيء کان پوء. گهڻا ماڻهو هو؟ اٺ ڏهه ڄڻا آهيون. اٺ ڏهه ڄڻا. اڳ ۾ تون هوندو هئين يا تون پويان هوندو مان هئين؟ ڏينهن جو تائيندو ته ڦنايو دؤ هيئن ٽٽبو چا نه ٽٽبو ڏينهن ٻه بيهو. معنيٰ تون انهن کي هر شيء ڏسيندو هئين پوء هو ڏسي پوء ايندا آهن. ها. ها نه؟ دربر به تون ڏسيندو هئين هر شيء. صحيح آ معنيٰ پڪو ڪم ٿو ڪرين نه. هاڻي بند ڪر. صحيح آ بي ته هاڻي توکي موچڙا سٺا لڳندا.